اساں قبرستان والی طرف جائی رہے ہیں۔ اے تساں تکو ہے، مچھوا وغیرہ وی لگا اچھنا۔ ہر طرف تساں کی پانی ہی پانی نظر آسی۔ اج اساں آئے آں اتھے، صرف جیہڑیاں اتھے قبراں رہی گیاں نا، او پنج ہی رہی گیاں، اور جیہڑیاں رہی گیاں نا، او چاچے نی فیملی نیاں ہی رہی گیاں۔ او تاں آخنے سو قبراں ڈوبیاں ہوسن۔ تے چانس تے ایہہ ہے، تساں تقریباً کیا فرق رہی گیا نا، فٹ وی نہیں، فٹ وی راتی ڈوبی جاسن نا۔ پانی بالکل نال لگا ہوا ہے۔ بس۔ جی ماڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت پھر حاضر ہاں جی اک نئی ویڈیو کنی تے۔ اس ویلے میں آئی چکے ہاں جی باہر گیٹ کھولی تے۔ تے باقی تساں موسم چیک کرو تے موسم جیہڑا ہے جی او کافی سہانا ہویا ہوا، جھڑ شڑ چڑھے ہوئے۔ تھوڑی دیر پہلوں بارش ہوئی سی تے پر روڈ سکی گیا، پر جھڑ اسے طرح سٹل اپر موجود ہے، او لتھے نہیں ہے۔ تے اج موسم جیہڑا ہے سی جی، او وی باہر نکلنے والا سی۔ تے اس کتے کول اساں کی ڈر وی لگنا، اے وی پچھے سی کھلی گیا۔ تے چاچا وی ساڑے پہنچی گیا جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ اللہ کا شکر ہے۔ صحت ٹھیک ہے؟ تمام۔ آئی گئے؟ آئی گئے جی، ویلے سن میں ضرور۔ اج پھر اپنے گرائیں کھڑی رہے۔ کیا پتہ اج آخری پھیرا وے نے۔ آخری پھیرا وے؟ چانس تے ایہہ لگنے۔ می تاں لگنا جا قبراں پانی نہ ہی آسن۔ کیا پانے جی؟ جیہڑے ادھر حالات سن، پچھلے تے جیہڑے تکی ہیں۔ او تے کافی پانی بن سی نا۔ اس تو بعد آنے پانی کھلی گیا جو اساں گئے آں تے۔ ہوئی سکنا، کھلی گیا ہوا، میں تاں آنا چڑھائی تے ہوئی ہے۔ پر دو بارشاں ہوئیاں کیا تاں ہوئی گیا ہوا ہے۔ موسم خراب لگنا اپروں۔ اے تاں خراب ہے، میں دو بارشاں ہوئیاں کیا تاں اس نی وجہ سے پانی کافی اپر آئی گیا ہوا ہے۔ او تاں ظاہر ہے، او آیا پانی، پانی سپیڈ ٹھیک سی ادھر، کنڈوئی آلے پاسے تکیا سی میں سویرے۔ ہاں ہاں۔ پتہ ٹھیک سی۔ باقی ہن جلسو یا نہ، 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 پھر گھر ہی مڑی چاہ پانی پی تے جاسو؟ گھر ہی مڑی نا، ٹیمے نال جی۔ گھر کیسے جاسو؟ باہر آئی گئے تے۔ باقی ہن جلنے آں جی، روڈا پر رش کافی ہویا، اے نہ ہویا اساں کی جگہ شگہ لبھے نا تے میں ٹیمے نال نکلی جلی آں۔ اس ویلے اساں پہنچی آئے آں جی پوٹھا شیر، کیونکہ اج اساں اچھنا سی اتھے ڈیمے بیک سائیڈ اساں نظر اچھنا سی ہے ڈیم وی۔ ساڑے چاچا ہور پار، کیونکہ انہیں اج جانا جی اپنے والد ہوراں نی قبر پر دعا سے۔ آئے ساں، اس ویلے جیہڑے انہاں نے والد ہوراں نی قبر ہے سی جی، او باہر سی ہے۔ اج پانی جیہڑا ہے جی، او کافی اپر چڑھی گیا۔ ہن اتھا جلنے آں، چیک کرنے آں کہ انہاں نے والد ہوراں نی قبر سٹل باہر ہے یا پانیاں نے اندر ڈبی گئی ہے۔ اساں قبرستان والی طرف جائی رہے آں تاں ڈیم تساں تکو، ڈیم جیہڑا ہے نا جی، کافی اپر چڑھی ہے۔ پچھلی واری اساں آئے ساں جی، اتھا قبراں سن، اس ویلے باہر سن۔ اج اساں آئے آں اتھے، صرف جیہڑیاں اتھے قبراں رہی گیاں نا، او صرف پنج ہی رہی گیاں، اور جیہڑیاں رہی گیاں نا، او چاچے نی فیملی نیاں ہی رہی گیاں۔ اے اجا سٹل باہر ہی آں، اجا ڈبیاں نہیں۔ اک جمعہ ماڑے خیال کڈھے جاسن اور اوکھا ہی، اوکھا ہی ہے۔ ادھروں راہ بند ہوئی جاسن نا۔ تے باقی او پار تساں تکنے ہوسو ہے، تے تساں کی جھنڈے وغیرہ نظر اچھنے ہوسن۔ اتھے سی ہے دربار سائیں عبداللہ ہوراں نی۔ او وی پانیاں نے اندر ہوئی چکی ہے جی۔ ہن چاچا قبراں پر پھل شل باہی رہے، دعا شعا منگسن ہے، تے پھر چاچا ہوراں گپ لانے آں دعا سوں بعد۔ جی چاچا، پھل شل باہی اڑے نے قبراں پر؟ جی، باہی اڑے اج۔ تساں تاں آخنے سو قبراں ڈبیاں ہوسن۔ تے چانس تے ایہہ ہے، تساں تقریباً کیا فرق رہی گیا نا، فٹ وی نہیں، فٹ وی راتی ڈبی جاسن نا۔ پانی بالکل نال لگا ہوا ہے۔ بس جیہڑی پوزیشن ہے، راتی فرق ہوئی جاسن۔ تے کیا آخنے اگلے جمعے اساں آئی جاساں؟ اگلے جمعے اساں او پچھے دور کھڑی تے دعا منگی سکنے، اتھے نہ پہنچی سکنے۔ حالات کون دسنے؟ نہ، کہ راہ ہی بند جس نے، راہ او تکو جس باڑی لنگھی تے اس باڑی نال پانی لگا نا۔ جی۔ اور اتھوں باڑی چ پانی چڑھی گیا، ادھروں بھورے آلے پاسے جیسی راہ بند۔ اس باڑی تکڑی پانی جانا یا اس تو اگے وی جانا ہے؟ اے دو پاسوں ملی جاسی نا۔ ٹھیک ہے، مطلب کہ تقریباً مان لے 5-6 فٹ ہی چڑھسی ہے اور پانی؟ اے تقریباً 5-6 فٹ نہیں چڑھنا۔ 8 اک۔ آ اتنا آیا۔ کافی پانی چڑھی گیا نا جی۔ اس دن اساں آئے ساں تو پانی جیہڑا آیا سی نا، او نیچے سی ہے۔ بہت دور سی نا۔ تے اج فرق ہو گیا۔ تے او پار سائیں جیہڑے جھنڈے نظر اچھنے سن، اتھا ہونی سی ہے دربار سائیں عبداللہ ہوراں نی۔ اتھا اساں جانے ہونے سو، دعا شعا منگنے سو۔ اج اتھوں ہی کھلی تے منگی تے کل او پچھے لے جاساں۔ ذرا دور ہو جاسی ہے۔ بلے میں دور، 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 دور۔ جے پورا 1242 کیتا نا تے پھر تے مڑو چانس ہی کونی نا۔ او اوپر مسیتی کو کھلنا پے گیا۔ تے سر ڈیم نا پانی چڑھنا ہے اپر، تے قبراں نی صورت حال کیا ہونی ہے؟ برے حالات ہونے۔ دوبارہ انہاں نی مرمتی کرنے؟ اے دوبارہ اے دوئی دفعہ کیتی نہیں انہاں نے، اے فرش بگایا، ہن بجری بگائی، کر جنوں کیا کر سکنا۔ تے دوبارہ تیار کرانی پسند، ہاں، ظاہر ہے۔ ظاہر ہے۔ اس وجہ سے اساں آخنے ہونے ہیں کہ تساں اتھے اچھو ہے منگلا ڈیم نے قبراں جیہڑیاں اندر اچھنیاں، اتھے اچھو انہیں چیک کرو، انہاں نی صورت حال کیا ہونی ہے۔ باقی اساں تھنپال نے ایریے گئے آں تاں باقی او جا قبرستان ہے سی، انہاں نی تاں حالت ہی کونی ہے۔ کئی جن قبراں ہیں نا جی، او زمین نے اندر چلیاں گئیاں تے کچھ جیہڑی ہے نا، انہاں نی نشانات مٹنے پے، ترٹیاں ہویاں قبراں نیاں۔ تے باقی ظاہر ہے انہاں نی ایہہ دیکھ بھال اتھا کرنے، ہر جمعے اتھا اچھنے، نال اتھا دعا شعا وی منگی جانے۔ اگر کوئی ظاہر ہے انہاں نی مرمتی نی ضرورت ہوئے تاں مرمتی وغیرہ وی ایہہ کری ہونے۔ ظاہر ہے ہن منگلا ڈیم نا پانی اپر چڑھسی ہے تے اس تو بعد اگر ایہہ قبراں خراب ہونیاں تاں انہاں نی ظاہر ہے مرمتی کرسو، جیسا کہ تساں بایا کہ دو واری ایہہ پانی نے اندر آئی چکے ہیں۔ ہاں، پانی۔ تے اس تو بعد تساں پھر انہاں نی مرمتی کرنے رہے۔ تے ظاہر ہے تائیں پھر قبراں نے جیہڑے نشانات او رہنے، نہیں تاں رہنے نا پھر، ایہہ مٹی جانے۔ ایہہ تے خالی تھلے برشنے نا مقصد کونی نا۔ ظاہر ہے۔ ارے دوستو، قبرستان سوں اساں نکلی نا تے اس ویلے پہنچی آئے ہاں جی ڈیمے اپر۔ اے تساں تکو ہے، مچھوا وغیرہ وی لگا شا استقبال واسطے۔ ماشاءاللہ، مچھوا وی جیہڑا ہے نا جی، او کافی بڑا ہے۔ پاپا ہوراں نے۔ بالے نا کم ہے نا۔ بالے نا مین چیز، بالے نا کم ہے، اسیں بالو۔ اے کتنا پیا نے؟ 4000 روپے۔ اتھے ہی پانیاں وچ خشکی بچنے نی ضرورت ہی کونی۔ اے پچھے تھوڑا دریا ہی بھی ہے۔ آ گئے جی پاپا ہور کول۔ عرصے بعد اساں بہن گئے ہاں مچھوے پر۔ دوستو، اگے اساں کی دسیا سی مچھوا کہ آئی رہیا سی، تاں ہن تساں تکو تاں اساں کھلتے ہاں جی مچھوے نے اندر۔ ہر طرف تساں کی پانی ہی پانی نظر آسی ہے، جدھر جس تساں تکسو نا، تو پانی ہی پانی ہے۔ اور اساں کھلتے ہاں جی پانیاں نے اندر سینٹر وچ۔ اگے تساں تکو ساڑے چاچا ہورے۔ گڈ مارننگ۔ مچھوے نے ہینڈل نہ پوڑیا ہوا ہے، چپے جسی تساں آخی سکنے ہو جی۔ تے پچھے تساں تکو ساڑے پاپا ہورے وقار ہوئی۔ ہتھ اپر کری دسو جی، پتہ لگا وقار کہڑا ہے۔ اور سناؤ، صحت ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک۔ مچھی لائی رہے ہو کیا؟ اے پھرنے ترنے آئے ہیں، انجوائے کرنے آئے ہیں۔ موسم بڑا سوہنا سی، دیہاڑی بڑی گرمی سی، تے بارش ہوئی، موسم سوہنا۔ اے کیا ہن نرمے پیٹ تساں انجوائے کری رہے ہو کیا؟ نہ، اے نرمے شام ہوئی گئی نے۔ اساں نی انجوائے جس ہونی ہے، اساں آخنے کوئی پارٹی شارٹی ہوئے، تسی آخنے انجوائے کرنے سا اساں۔ اے گل سن ٹھیک ہے، پارٹی چسکے بجو سن جی، چسکے اٹھ رہے ہیں۔ چسکے بجو سو۔ ہاں۔ تے باقی اے نکیاں نکیاں مچھیاں اتھا نسی رہیاں۔ میں نا ایہہ پوری دا اج کھوالو ہے۔ اے وی نسی تے پتہ کدھر گیاں اٹھیاں۔ نسی گیاں۔ تری کنے نا؟ کوئی ترن شرن کوئی ہونا نے۔ نہیں ترن ہونا تے پھر اللہ مالک نے۔ جنہاں کشتیاں نے ڈرائیور تساں ہو تاں اساں کیا خطرہ ہے؟ گڈی نا گیئر ریورس لگا ہے، کیا سیدھا اس نے ریورس نے۔ ریورس لائی رہیا۔ ہاں۔ اج جلیا کدھر نے؟ اج تساں لا سن، تساں پھری لقمان نے کرا رہا۔ مڑی تے رات چڑھی سی۔ می لگنا میں لقمان گیا تے لقمان پچھانا نہیں گیا کہ کیڑا بندہ ہے۔ پچھے جا اسی جرمانہ پیا سی، جا اس یاد رکھیا ہوا سی۔ او یاد تو ہر سالوں سال بھلی جانا۔ باقی اساں تکو جی ہن اساں لگنے پے آں دندے۔ اے اساں بارڈر آئی گیا تے نال ہی پار اساں تکنے سو گھر شر جیڑے ہیں جی، او وی پانیاں نے اندر اچھنے پے۔ او تک پار اساں کی گھر نظر اچھنا ہوسی ہے جی، اساں راہ چوں مڑی آئے آں، بوٹی کافی سی ہے، ظاہر اساں نازک بندے آں، تے اساں اندر کیاں جایا، لتاں خراب ہوسن، چھالے شالے چڑھی جاسن، تے گھر جیڑا ہے سی نا، او وی باہر سی پانیاں سوں، میں اسی رہن دیو اتھے ہی۔ اتھے او پار اساں جاؤ تے او اساں کی پار نظر اچھنی ہوسی ہے ٹینکی قبرستان۔ او تاں پانیاں نے اندر ہے۔ ادھر تساں ادھر پھرو تے اے اساں کی نظر اچھنا ہوسی ہے پچھے ککرا نا بوٹا۔ اے بڑا تاریخی بوٹا سی ہے جی۔ اے وی پانیاں نے اندر آئی گیا۔ باقی ادھر تساں تکو سین۔ سین پچھلو۔ تے سین سارے ادھر چلے گئے جی۔ بگلیاں نے سین۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت سین سن۔ تے کیچ اساں ہلکے ہلکے کیتے اتھے۔ تے باقی اس ککراں نے بوٹے نی میں بائی رہیا ساں، اے ککراں بوٹا جیڑا ہے نا جی، بہت ہی پرانا ہے۔ اس نی تاریخ اتنی پرانی ہے جی، 300 سال بانے ہیں۔ تے اتھا نہ تساں تکو ہے پورے ایریے وچ ایہہ بوٹا تساں نظر آئی رہیا سی، اور کوئی نظر ہی نہ آئی رہیا سی۔ اس وجہ سے اسی کٹیا نہیں سی، یعنی کیونکہ تاریخی بوٹا ہے نا۔ تاریخی جیڑیاں چیزاں ہونیاں نا ہمیشہ، او یادگاری رکھیاں جانیاں، انہیں ختم نہیں کیتا جانا ہے۔ تے اس وجہ سے منگلا ڈیم نے ایریے وچ واحد اک بوٹا ہے۔ تے اے اتھا انہاں رکھیا ہوا، اسی ختم نہیں کیتا ہے۔ او اساں تکنے اس منگلا ڈیم نے پانیاں نے اندروں کھوہ وی نکلی آیا جی باہر۔ اے وی ماڑے لئی چند دیہاڑیاں نا مہمان ہے۔ موٹر شوٹر تے اس نے اندر پئی وی ہے، پانی شانی نکلی رہیا۔ ہن عوام اتھوں کیا پانی پینی ہوسی ہے۔ تکنے سو ساڑے نال پاپا ہوری اس ویلے موجود ہے۔ اے چپے شپے ماری رہے تے میں تکی رہیا۔ اگے بڑی کوشش کیتی ہے، چپے شپے ماری ہے، پر نہیں مارن ہوئے۔ تے میں جانا پانیاں وچ سی تے گھنی دندا گیا ہاں۔ تے باقی تساں اگے پچھے ویو تکو ہے کہ تساں کی ہر طرف پانی ہی پانی نظر اچھنا سی، اور کوئی چیز نظر نہیں اچھنی سی ہے۔ باقی او پچھے تساں تکنے اس بوٹا جیڑا ہے نا جی، ککرا نا، اے بہت ہی تاریخی بوٹا ہے، بہت ہی پرانا بوٹا ہے۔ تے اس تے گراں ہونا سی نا، تے سارے لوک اسے بوٹے نیچے چھاواں بہنے ہونے سن۔ پر ایسی ہونی ہے۔ تے ہن ذرا اج دھپ کونی ہے، تے اساں تھوڑے دوروں نسی رہے آں، ذرا ضرورت ہی نہیں اساں چھاواں نی، اتھا کیا جاواں۔ اگر ہونی سی نا ضرورت، جال سٹی نا، تے اسے ککرے چھاواں ہی جاواں۔ چلو ہن دوروں تکی سکنے آں، یاداں ہی اچھنیاں پرانیاں کہ لوک اس ککرے چھاواں بہنے ہونے سن۔ تے باقی ہن اساں پار جانا جی، پار اساں کی خشکی نظر اچھنی ہوسی ہے، اتھا جانے آں تاں پھر باہر اساں کی سین دسنے آں۔ جی ماڑے دوستو، مچھیاں پر اساں لیتھے آں، پانی اساں تکنے آں، بیک سائیڈ اساں کی نظر آئی رہیا سی، تے ہن اساں جائی رہے آں جی اپر خشکی نی طرف۔ منگلا ڈیم نیچے تے گراں اے اپر نال بالکل فل لیول ظاہر ہے اپر گیا نا، تے اے گھر پار ہے نا جی، انہاں نے نال بالکل پانی لگسی ہے۔ اے جا گراں ہے نا جی، پرانا پوٹھا مولوی ڈنڈے آلی ڈھوک جیڑی ہے سی نا، او ادھر پار سی ہے۔ اے ڈھوک ماڑے لئی پتہ کونی ہے، ظاہر اساں اتھا نویں آں، پر اس نے کول بالکل پانی اچھنا آیا، اتنا دور وی کونی جے کہ پانی اتھا پہنچی نہ سکے۔ او تساں تکو ہے، تے تساں کی نظر اچھنا ہوسی ہے پانی سامنے سامنے، اولا وی نہ نظر آئی رہیا ہوسی ہے، بالکل سامنے سامنے تساں کی پانی نظر آئی رہیا ہوسی ہے۔ تے باقی جیڑے جانور ہے نا جی، منجھاں خاص کری تے، او تے اتھے ہی چرنیاں ہیں، ہور کتھے جانیاں وی کونیاں، اتھے پٹھے شٹھے کھانیاں تے مڑی پانی چلیاں جانیاں نہانے واسطے۔ باقی اتھے ساڑے چاچا ہور آئے سن جی، اپنے والد ہوراں نے اور اپنی فیملی جیڑی انہاں قبراں ہیاں نا، انہاں پر دعا شعا منگنے آستے۔ انہاں نے گیس ہی ہے کہ قبراں جیڑیاں ہیں نا، پانی نے اندر آئی گیاں سن، پر پانی نہیں آیا۔ تقریباً فٹا کو پانی ہور اپر چڑھسی نا، پھر او قبراں جیڑیاں ہیں نا، پانی اندر ہی جاسن۔ پر اگے سیل او پانیاں سوں باہر ہیاں، اندر نہیں آئیاں۔ ہن ظاہر اگلے جمعے اساں ہر جمعے اچھنے ہونے آں، تے ہن اگلے جمعے پتہ لگسی ہے کہ او پانیاں نے اندر جانیاں یا نہیں جانیاں۔ پر جیڑے حالات جی رہے او تاں ظاہر اندر جاسن ہی۔ باقی نال ہی سو کہ نئے اجازت، اس دوران ساڑی خدمت، اسے طرح اساں نئی نئی ویڈیو کن تا حاضر ہونے رہساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔